S S P Sujawal Shehla Qureshi press conference ڪندي ڦر ٿيل چوري جون موٽرسائيڪلون مالڪن حوالي ڪيون. S S P Sujawal Shehla Qureshi انگ ۾ ڦر ٿيل گاڏيون سوزوڪيون ۽ موٽر سائيڪل هٿ ڪري مالڪن حوالي ڪندي پريس ڪانفرنس ۾ ميڊيا سان ڳالهائيندي چيو ته police team incharge I T Abdul Hafeez incharge C I A Qurban Qambrani, S H O Daro Didar Brohi پنهنجي پوليس اهلڪارن جي اڻٿڪ ڪوششن جي نتيجي ۾ ڏوهارين جو پتو لڳائي ڦر ٿيل گاڏيون ۽ روڪ رقم وصول ڪري مالڪن حوالي ڪيو. جنوري تي دڙي شهر ۾ سجاول جي واپاري سيٺ اويس ميمڻ جي سيلز مان 3 لک رپيا روڪ رقم ڦر ڪئي وئي جنهن جو پتو لڳايو ويو آهي ۽ نقد رقم وصول ڪئي وئي آهي. هن ڪيس ۾ ٽي جوابدار حيدر تتري ۽ ذوالفقار کي گرفتار ڪيو ويو. گرفتار جوابدار جي نشاندهي تي پوليس مقابلي ۾ رسول بخش عرف رسولي جوابدار ميجر کي به گرفتار ڪيو ويو آهي. گرفتار جوابدار جي قبضي مان چوري ڪيل 2 لک رپيا هٿ ڪيا ويا آهن. سجاول ٿاڻي جي حد ٻيلو مان دڙي جي صحافي ارشاد وفا ميمڻ کان 82,000 رپيا روڪ رقم ۽ موبائل فون ڦر ٿي هئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.